نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، برادران اسلام، عزیزان محترم، مرشی اے نشست ءِ اندرا منا ارادہ ایں کہ من ہمے سلسلہ چی اے بیان کناں کہ جمعہ فرضیں نماز ءَ پیشا سنت استاں یا نیاں۔ اے بیان کنگ ءِ ضرورت ہمے وجہ ءَ پیش آتکہ کہ مکہ مکرمہ ءَ چی اے دوستاں مئی پلوا یکے ویڈیو دیم داتا، ہمائی اندرا دو عالمہ بیان کھدا کہ جمعہ نماز یعنی فرض نماز ءَ پیشا سنت نیستیں۔ گڑا ہما دوستاں منا گوشتہ کہ سعودی ءِ اندرا دے پچے کہ عوام کل حنبلی مذہب ءِ مقلداں، تہ حنبلی مذہب ءِ مطابقا پچے کہ جمعہ فرض ءَ پیشا سنت ثابت نیاں، تہ آ سنتاں نہ پڑھاں، گڑا پدی مردمان دے اعتراض کناں کہ سنت تہ نیستیں، شا تانکا سنتاں پڑھگائے۔ ہمشی مثال ہمرگیں کہ عوام ءَ را چاریں مذہبانی باروا معلومات نہ، ہما مذہبے کہ تقلیدا کنگا انت، صرف ہماہی ءِ آہاں را سمائیں، پدی مذہبانی آں گڑا نفی کناں۔ مثال طور پاکستان ءَ اگر کسے جمعہ روشا، جمعہ فرض ءَ پیشا سنتاں مہ پڑھی، ہمے وجہ ءَ کہ عام ہما مردم کہ استیں امام احمد بن حنبل ءِ مقلد ایں، تہ اودا پچے کہ پاکستان ءِ مردم کل حنفی مذہب ءِ مقلد ایں، تہ ظاہر ہے ہما اعتراض کناں، گوشاں تہ پچے سنتاں نہ پڑھگا؟ اے تہ سنت مؤکدہ ایں، ضروری ایں، اشی ترک کنگ تہ گناہ ایں۔ تہ ہما ظاہر ہے اعتراض کناں، تہ ہمرگا سعودی ءِ اندرا دے اے دوستاں منا گوشتہ کہ مردم مئے سرا اعتراض کناں کہ شا چیں سنتے پڑھگائے۔ تہ منا دوستاں سنگتاں فرمائش کتا کہ تہ اگر دلیلے است تہ ہما دلیلاں گوں پجی ءَ بیانے دیم دے کہ ما دے چونا ہما دیمی سنگتاں ہما مردماں مطمئن کت کنوں کہ جمعہ ءَ پیشا سنت استاں۔ ہمے وجہ ءَ ما اے سلسلہ ما بیانہ کنگاں۔ تو اے باروا عرض اش کہ جمعہ نماز ءَ پیشا سنت استاں یا نیاں؟ تہ اے باروا فقہائے عظام ءِ و محدثین کرام ءِ و علماء امت ءِ دو جدا جدائیں طبقہ آں و ہر طبقہ ءِ وتی اجتہاد ایں و وتی تحقیق ایں و وتی موقف ایں۔ اے دوئیں طبقاں ژا یک تحقیق ہمیش ایں، یک طبقہ ءِ تحقیق ہمیش ایں کہ جمعہ نماز ءَ پیشا کوئی سنت نیست ایں۔ و دومی طبقہ تحقیق ہمیش ایں کہ جمعہ نماز ءَ پیشا سنت استاں۔ ہما طبقہ کہ گوشتہ کہ جمعہ نماز ءَ پیشا نفل تہ استاں، لیکن سنت نیست ایں۔ آہانی لافا دومی علمی شخصیتاں ژا علاوہ امام مالک و امام احمد بن حنبل رحمت اللہ علیہما ڈولیں بلند و بالائیں دو علمی شخصیت دے شامل ایں۔ و ہما طبقہ کہ گوشتہ کہ جمعہ نماز ءَ پیشا سنت استاں، ہماہانی اندرا دومی علمی شخصیتاں ژا علاوہ امام شافعی و امام ابو حنیفہ رحمت اللہ علیہما ڈولیں عظیمیں دو علمی شخصیت دے شامل ایں۔ اے دوئیں طبقانی وتی وتی موقف ءِ واسطہ پہ دلیل و ثبوت استاں۔ مثال طورا سنتانی ثابت نہ کنگ والاں گوشتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ لافا جمعہ آذان دو نہ ویثاں، بلکہ صرف خطبہ والاں یکیں آذان بیث۔ و آذان ءَ ژا رندا نبی صلی اللہ علیہ وسلم ءَ فوراً خطبہ پڑھث، تہ اگر سنت بیثیں، تہ نبی صلی اللہ علیہ وسلم آذانا ژہ رندا فوراً خطبہ نہ پڑھث، بلکہ سرا سنتانی پڑھگ ء موقع داثی و رندا خطبہ پڑھثی۔ ہمے وجہ ء ثابت بیثہ کہ جمعہ نمازا ژہ پیشا سنت نیستیں۔ اے سلسلہ ما صحیح بخاری اندرا حدیث آتکہ کہ عن السائب ابن يزيد قال: كان النداء يوم الجمعة أوله إذا جلس الإمام على المنبر على عهد النبي صلى الله عليه وسلم۔ رواه البخاری۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 845۔ اے حدیث ترجمہ اشیں، حضرت سائب ابن یزید رضی اللہ عنہ فرمائنگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم زمانہ لافا جمعہ روشا آذان ہما وقتا شروع بیث چوکہ امام کاتک منبر چکا نشت۔ اے بیتگاں حدیث الفاظ۔ اشی آ ژہ ہمے طبقہ ثابت کنگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم سنتانی پڑھگ موقع نہ داث۔ اے طبقہ اے حدیث آ ژہ اے رنگا اے ٹوک دلیل گتگ کہ جمعہ نماز آ ژہ پیشا سنت نیستیں۔ کہ كان النبي صلى الله عليه وسلم يخرج من بيته فإذا رقي المنبر أخذ بلال في آذان الجمعة فإذا أكمل أخذ النبي صلى الله عليه وسلم في الخطبة من غير فصل فمتى كانوا يصلون سنة؟ یعنی اشاں گوشتگ کہ نبی صلی اللہ علیہ وسلم کہ وتی لوگا ژہ درکت تہ سدھائی ء منبر ء رچڑث و بلال رضی اللہ عنہ ء آذان شروع کث۔ گڈا چو کہ آذان پورا بیث تہ نبی صلی اللہ علیہ وسلم ء فوراً خطبہ شروع کث۔ تہ ہمے حالت لافا سنتانی پڑھگ ء موقع کہ نہ ملگیں تہ سنت پڑھثنت اشتانگا۔ مطلب تہ نبی صلی اللہ علیہ وسلم زمانہ ما جمعہ آذان دے صرف یکے بیث و آذان آ ژہ پیشا دے سنت نویاں و آذان آ ژہ پدا دے نبی صلی اللہ علیہ وسلم کوئی نماز پڑھگ موقع نہ داث، بلکہ فوراً خطبہ شروع فرمائنتی۔ تہ اشی مطلب ہمشی آ سوا دومی چے بیگیں کہ جمعہ نماز آ ژہ پیشا سنت نیستیں۔ ہما طبقہ کہ گوشگیں کہ جمعہ نماز آ ژہ پیشا سنت استاں، ہماہاں اے دلیل جواب اے رنگا داثہ کہ اے حدیث اندرا کوئی ہمے رنگیں لفظ ہچی نیاتکا کہ جمعہ نماز آ ژہ پیشا سنت نیستیں، بلکہ اے حدیث اندرا صرف ہمے رنگا آتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام خطبہ والیں آذان آ ژہ رندا کوئی نماز نہ پڑھث۔ تہ ہمشی سرا تہ اختلاف نیستیں کہ جمعہ نماز آ ژہ پیشی سنت خطبہ والیں آذان آ ژہ پیش آیاں۔ و ہمے ٹوک چکا دے اختلاف نیستیں کہ نبی صلی اللہ علیہ وسلم زمانہ ما جمعہ آذان دو نیثاں، بلکہ یکے ء۔ و دومی آذان حضرت عثمان رضی اللہ عنہ ء شروع کنائینتہ۔ باقی سوال ایش کہ آذان آ ژہ پیشا سنت بیاں یا نویاں؟ تہ اشی جواب ایش کہ آذان آ ژہ پیشا سنت بیاں، البتہ وخت آ ژہ پیشا سنت نویاں۔ چوکہ شیخ ابن باز رحمہ اللہ وثی فتوی اندرا لکھتہ کہ أربع قبل الظهر، يعني بعد الزوال، ولو قبل الأذان ما دام زالت الشمس، إذا صلاها حصل المطلوب۔ یعنی ظہر چار رکعت سنت اگر کسے ء زوال وخت ء ژہ رندا پڑھثگاں، توڑیں کہ آذان ء ژہ پیشا پڑھثگاں تی، پر روش سر چکا ژہ اگر پدا لڑثگا، تہ گڈ دے مقصود پورا بیتہ۔ مطلب تہ سنت ادا بیتہ، دوبارہ پڑھگ ضرورت نہ۔ تہ نی اے حدیث ء ژہ اے تہ ثابت بیتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ء خطبہ والیں آذان ء ژہ رندا سنتانی پڑھگ موقع نہ داث۔ لیکن اے ثابت نہ بیثہ کہ خطبہ والیں آذان ء ژہ پیشا دے سنتانی پڑھگ منع فرمائتئی۔ ہمے واسطہ پہ ہما نماز کہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ء نبی صلی اللہ علیہ وسلم مسجد ء مہ آغا و بلال رضی اللہ عنہ آذان دیغا ژہ پیشا و زوال وقتا جو پدا ہمے نیام پڑھتش، ہما تحیت المسجد نیا، بلکہ جمعہ نمازا جو پیشی سنت اتاں۔ پچے کہ سنتانی پڑھغ زوالا ژہ رندا و آذانا ژہ پیشا جائز ایں، چوکہ ابن باز رحمہ اللہ فرمائتا۔ بہرحال بخاری شریف ءَ اے حدیث صحیح تہ استیں، لیکن اشیا ژہ ہمے ثبوت نہ ملغیں کہ جمعہ نمازا ژہ پیشا کوئی سنت نیستیں۔ ہما طبقہ کہ گوشگیں کہ جمعہ نمازا ژہ پیشا کوئی سنت نیستیں، آہانی دوہمی دلیل ایشیں کہ ہر کسے کہ مسجد اندرا پیہی تہ آہیارا نندگا ژہ پیشا دو رکعت تحیت المسجد پڑھگی۔ چوکہ بخاری شریف اندرا آتکئی ایں کہ عن ابی قتادة السلمي أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا دخل أحدكم المسجد فلا يجلس حتى يصلي ركعتين۔ رواه البخاري۔ اے حدیث صحیح بخاری اندر آتکہ۔ مطلب تہ حضرت ابو قتادہ سلمی رضی اللہ عنہ فرمائنگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اشوا ژہ ہر کسے کہ مسیتا را پیہ دا تہ دو رکعت نماز پڑھگا ژہ پیشا، تہ دو رکعت نماز پڑھگا ژہ بغیر مسجد اندرا منندی۔ مطلب تہ اے حدیث ءَ ژہ تحیت المسجد والا نماز ترغیب ثابت بیگیں۔ یعنی ہمے ترغیب دیگیں نبی صلی اللہ علیہ وسلم کہ تحیت المسجد نماز پڑھے۔ ہمے وجہ ژہ صحابہ کرام رضی اللہ عنہما جمعہ روشا ہما نماز کہ جمعہ نمازا ژہ پیش پڑھت، ہما تحیت المسجد والا نماز۔ یعنی اے طبقہ گوشتہ کہ ہما کہ نبی صلی اللہ علیہ وسلم جمعہ نمازا ژہ پیش سنت پڑھتا، تہ ہما سنت نیتا، ہما تحیت المسجد والا نماز، چوکہ صحیح بخاری اے حدیث ہم آتکہ۔ نہ کہ جمعہ نمازا ژہ پیشی سنتانی نماز پڑھتش۔ ہما طبقہ کہ گوشگا کہ جمعہ نمازا ژہ پیشا سنت استاں، ہماہاں اے دلیل جواب اے رنگا داتا کہ ہمے نماز کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جمعہ نمازا ژہ پیش پڑھت، ہمے تحیت المسجد والا نماز نہ، بلکہ جمعہ نمازا ژہ پیشی سنتانی نماز ایں۔ پچے کہ حدیث اندرا آتکہ کہ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال: جاء سلیک الغطفانی ورسول الله صلى الله عليه وسلم يخطب، فقال له رسول الله صلى الله عليه وسلم: أصليت ركعتين قبل أن تجيء؟ قال: لا. قال: فصل ركعتين وتجوز فيهما۔ رواه ابن ماجہ۔ اے حدیث ابن ماجہ اندر آتکہ، حدیث نمبر 1114۔ اے حدیث ترجمہ ایشیں کہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگیں کہ سلیک الغطفانی رضی اللہ عنہ آ وقتا مسیتا آتکہ کہ نبی صلی اللہ علیہ وسلم خطبہ پڑھائنگے۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ تہ آغا ژہ پیشا دو رکعت پڑھتا، تہ آہیا عرض کھدا کہ نہ پڑھتوں۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ گونڈیا دو رکعت پڑھ۔ اے حدیث اندرا نبی صلی اللہ علیہ وسلم ہمے صحابی ءَ ژہ پول کھدا کہ تہ مسجد اندرا آغا ژہ پیشا دو رکعت پڑھتے یا نہ پڑھتے؟ تہ ظاہر ہے کہ مسجد اندرا آغا ژہ پیشا، یعنی مسجد ءَ ژہ درا، مسجد ءَ ژہ درا تحیت المسجد نماز تہ نوی۔ تہ گڑا ہمے تاں نماز کہ آہی باروا نبی صلی اللہ علیہ وسلم ہمے صحابی ءَ ژہ پول کھدگا کہ تہ پول کھدگا۔ تہ اشی جواب ہمیش کہ ہما مسجد ءَ ژہ دری نمازے ءَ، ہمے وجہ ءَ ژہ ہما نماز تحیت المسجد نماز نیا، بلکہ جمعہ نماز ءَ ژہ پیشی سنتانی نماز ءَ۔ مطلب تہ ہما طبقہ کہ گوشگیں کہ جمعہ نماز ءَ ژہ پیشا سنت استاں، تہ ہماہاں اے دلیل جواب ہمے داثہ کہ اے حدیث ءَ تحیت المسجد ثابت نہ بیگیں، بلکہ جمعہ نماز ءَ پیشی سنت ثابت بیگاں۔ ہما طبقہ کہ گوشگیں کہ جمعہ نماز ءَ پیشا سنت نیستیں، آہانی سیمی دلیل ایشیں کہ جمعہ نماز ءَ پیشا سنتانی پڑھگ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ۔ اگر ثابت ایں تہ ہما ثبوت والائیں کل حدیث ضعیف آں و آہاں احکام ثابت نویاں۔ ہما طبقہ کہ گوشگیں کہ جمعہ نماز ءَ پیشا سنت استاں، تہ ہماہاں اے دلیل جواب اے رنگا داثہ کہ اے اعتراض صحیح نہ کہ جمعہ نماز ءَ پیشی سنت نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ۔ اے اعتراض صحیح نہ۔ پچے کہ ہمے رنگیں صرف یک حدیثے نہ، بلکہ بازیں حدیثاں ما آتکہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ نماز ءَ پیشا سنت پڑھثاں۔ مثال طورا حدیث نمبر 1 اندر آتکئی ایں، عن ابی عبیدۃ عن ابیہ ان النبی صلی اللہ علیہ وسلم کان یصلی اربعا قبل الجمعہ، کان یصلی اربعا قبل الجمعہ وبعدها اربعا۔ رواہ الطبرانی۔ اے حدیث امام طبرانی ءَ وتی کتاب معجم الاوسط اندرا درج فرمائتہ۔ اے حدیث ترجمہ ایش ایں، ابو عبیدہ وتی ابا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ءَ روایت کھدا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ نماز ءَ پیشا دے چار رکعت پڑھث و رندا دے چار رکعت پڑھث۔ حدیث نمبر 2۔ عن علی رضی اللہ عنہ قال، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصلی قبل الجمعۃ اربعا وبعدها اربعا، یجعل التسلیم فی آخرہن رکعۃ۔ رواہ الطبرانی فی معجم الاوسط۔ اے حدیث دے امام طبرانی ءَ وتی کتاب معجم الاوسط اندرا آڑتہ۔ اے حدیث ترجمہ اے رنگ ایں، حضرت علی رضی اللہ عنہ فرمائنے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ نماز ءَ پیشا دے چار رکعت پڑھث و رندا دے چار رکعت پڑھث و چاریں رکعتانی آخرا مں سلام پیرائیتی۔ حدیث نمبر 3۔ عن ابن عباس رضی اللہ عنہما قال، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یرکع قبل الجمعۃ اربعا وبعدها اربعا لا یفصل بینہن۔ رواہ الطبرانی فی معجم الکبیر۔ اے حدیث امام طبرانی ءَ وتی کتاب معجم الکبیر اندرا آڑتہ۔ اے حدیث ترجمہ اے رنگ ایں۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرمائنگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ یکیں سلام ءَ گوں جمعہ نماز ءَ پیشا دے چار رکعت پڑھتی و رندا دے چار رکعت پڑھتی۔ حدیث نمبر 4۔ عن ابن عباس رضی اللہ عنہما قال، کان النبی صلی اللہ علیہ وسلم یرکع قبل الجمعۃ اربعا لا یفصل فی شیء منہن۔ رواہ ابن ماجہ۔ اے حدیث امام ابن ماجہ وتی کتاب اندرا روایت کھدا، سنن اندرا۔ اشی ترجمہ اے رنگ ایں۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرمائنگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ نماز ءَ پیشا یکیں سلام ءَ گوں چار رکعت پڑھث۔ حدیث نمبر 5۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم کان یصلی قبل الجمعۃ رکعتین وبعدها رکعتین وبعدها اربعا۔ کان النبی صلی اللہ علیہ وسلم یصلی قبل الجمعۃ رکعتین وبعدها اربعا۔ رواہ ابو بکر البزار فی مسندہ۔ اے حدیث امام ابو بکر البزار ءَ وتی کتاب مسند اندرا روایت کھدا۔ اشی ترجمہ اے رنگ ایں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ نماز ءَ پیشا دو رکعت پڑھث و رندا چار رکعت پڑھتی۔ حدیث نمبر 6۔ عن علی رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم كان يصلي قبل الجمعة أربعا وبعدها أربعا۔ رواه أبو الحسن الخلعي في فوائد المنقاة الحسان۔ اے حدیث امام ابو الحسن الخلعی ءَ روایت کھدا وتی کتاب فوائد اندرا، اشی ترجمہ اے رنگ ایں۔ حضرت علی رضی اللہ عنہ فرمائنگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ نماز ءَ پیشا دے چیار رکعت پڑھث اور رندا دے چیار رکعت پڑھثی۔ حدیث نمبر 7۔ عن عبد الله بن مسعود رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يصلي قبل الجمعة أربعا وبعدها أربعا۔ رواه الطبراني في معجمه الأوسط۔ اے حدیث امام طبرانی ءَ وتی کتاب معجم الاوسط اندرا روایت فرمائتا۔ اے حدیث ترجمہ اے رنگ ایں، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمائنگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ نماز ءَ پیشا دے چیار رکعت پڑھث اور رندا دے چیار رکعت پڑھثی۔ اے ہپتیں حدیثاں جا ہمے ثابت بیگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ نماز ءَ جا پیشا سنت پڑھثاں۔ تہ ہمے اعتراض صحیح نہ ویث کہ جمعہ نماز ءَ جا پیشا سنتانی پڑھگ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جا ثابت نہ۔ پچے کہ ہپت حدیث صرف اشارہ نہ کنگ ایں، بلکہ صافیں و صریحیں الفاظاں گوں گوشگ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ نماز ءَ پیشا سنت پڑھثاں۔ تہ گڑا تانگا جمعہ نماز ءَ پیشا سنتانی پڑھگ ثابت نہ۔ دومی اعتراض اشیں کہ ہرچی حدیث ءِ اندرا کہ جمعہ نماز ءَ پیشا سنتانی پڑھگ ءِ ثبوت آتکئی ایں، ہمے کل حدیث ضعیف ایں۔ تو اے اعتراض ءِ جواب سنتانی ثابت کنوخاں اے رنگا داثہ کہ اول تہ ہمے کل حدیث ضعیف نیاں، بلکہ کڑدے ضعیف آں و کڑدے صحیح آں۔ چوکہ ایدا درج کتگیں حدیثاں ژہ حدیث نمبر 7 والائیں حدیث کہ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ روایت کھدا، اشی باروا ابن حجر رحمت اللہ علیہ لکھدا کہ لیس فی سنده من یکون متروک الحدیث، یعنی اے حدیث ءِ راویانی لافا ہمے رنگیں کوئی راوی نیستیں کہ آہی روایت محدثاں قبول نہ گثہ۔ مطلب تہ اے حدیث ءِ راوی کہ کل صحیح ہاں، تہ اے حدیث ضعیف نہ بیثہ۔ پر گڈا دے فرض کن کہ اے کل حدیث ضعیف آں، تہ گڈا دے حسن درجہ دہ پجدگاں۔ پچے کہ محدثین کرام ءِ اے ٹوک ءِ چکا اتفاق ایں کہ یکیں مسئلہ باروا اگر یکا ژہ زیادہ ضعیفیں حدیث بیان، یکا ژہ زیادہ ضعیفیں حدیث بیاں، تہ آ حدیث ضعیف ءَ ژہ درکفی، حسن درجہ دہ پجی۔ او حسن کہ استیں آ صحیحیں حدیث ءِ یک قسمے۔ چوکہ حدیث حسن ءِ تعریفا ما آتکئی ایں کہ حکمه وجوب العمل به باجماع اہل الحدیث فهو حجة من حجج الشرع۔ یعنی محدثین کرام ءِ اشی سرا اجماع ایں کہ حدیث حسن ءِ سرا عمل کنگ واجب ایں۔ و حدیث حسن شریعت ءِ دلیلاں ژہ یک دلیلے۔ تہ نی معلوم بیگ ایں کہ جمعہ نماز ءَ ژہ پیشا سنت استاں۔ ہمیشی ثبوت ءِ باروا ما یکے ناں، بلکہ ہپت حدیث استاں۔ تہ توڑیں کہ کل ضعیف بیاں، تہ گڈا دے باز بیگ ءِ وجہ ءَ ژہ حسن درجہ دہ پجتگاں۔ و حدیث حسن شریعت ءِ دلیلاں ژہ یک دلیلے۔ تہ اشی ءَ ژہ ہمے ثابت بیثہ کہ جمعہ نماز ءَ ژہ پیشا سنتانی پڑھگ شریعت ءِ دلیلاں ژہ یک دلیلے ءَ ژہ ثابت ایں۔ و نبی صلی اللہ علیہ وسلم ءَ ژہ ثابت ایں۔ اے ہپتیں صریحیں حدیثاں ژہ علاوہ دومی دے یک صحیحیں حدیثے عمومی حکم ءِ لافا، ہما حدیث ءِ عمومی حکم ءِ لافا جمعہ نماز ءَ ژہ پیشا سنتانی پڑھگ ثابت بیگ ایں۔ او آ حدیث اشیں کہ عن عبد الله بن الزبير رضي الله عنهما قال، قال رسول الله صلى الله عليه وسلم: ما من صلاة مفروضة إلا بين يديها ركعتان۔ رواه ابن حبان في صحيحه۔ اے حدیث امام ابن حبان ءَ وتی کتاب صحیح اندرا روایت فرمائتا، حدیث نمبر 2448۔ اے حدیث ترجمہ ایشیں، حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہما فرمائنگے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہر فرضیں نماز ءَ جو پیشا دو رکعت سنت استیں۔ اے صحیحیں حدیث اندرا پچے کہ لفظ ہر فرض ءَ آتکئی ایں، تہ جمعہ نماز دے فرض ایں۔ ہمے وجہ ءَ جا اے حدیث ءَ جو ثابت بیتہ کہ جمعہ فرضیں نماز ءَ جو پیشا دے سنت استاں۔ ہما طبقہ کہ گوشگا کہ جمعہ نماز ءَ جو پیشا سنت نیستیں، آہانی چارمی دلیل ایشیں کہ ہمے حدیث لافا کہ آتکہ کہ ہر فرضیں نماز ءَ جو پیشا دو رکعت سنت استیں، تہ عید نماز ہمیشی عمومیت لافا شامل نہ۔ تہ ہمے رنگا جمعہ نماز دے اشی عمومیت لافا شامل نہ۔ یعنی ہمے رنگا کہ عید نماز ءَ جو پیشا سنت نیستیں، ہمے رنگا جمعہ نماز ءَ جو پیشا دے سنت نیستیں۔ ہما طبقہ کہ گوشگا کہ جمعہ نماز ءَ جو پیشا سنت استاں، ہماہاں اے دلیل جواب اے رنگا داثہ کہ اے دلیل صحیح نہ۔ سری تہ ہمے وجہ ءَ جا کہ عید نماز باروا صافیں او واضحیں الفاظاں گوں حدیث اندرا آتکہ کہ عید نماز ءَ جو پیشا کوئی نماز نیستیں۔ عن أبي سعيد الخدري رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم لا يصلي قبل العيد شيئا۔ حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ فرمائنگے کہ نبی صلی اللہ علیہ وسلم عید نماز ءَ جو پیشا کوئی نماز نہ پڑھت۔ ہمے رنگیں صافیں و واضحیں الفاظاں گوں کوئی حدیث نیاتکیاں کہ نبی صلی اللہ علیہ وسلم جمعہ نماز ءَ جو پیشا کوئی نماز نہ پڑھت۔ ہمے وجہ ءَ جا جمعہ پیشی سنتانی مثال عید نماز ءَ گوں دیگ صحیح نہ۔ دومی تہ اے دلیل ہمے وجہ ءَ جا دے صحیح نہ کہ حدیث اندرا آتکہ کہ ہر فرضیں نماز ءَ جو پیشا دو رکعت استیں۔ ایدا فرض نام آتکہ، تہ جمعہ نماز تہ فرض ایں، تہ جمعہ نماز تہ فرض ایں، او عید نماز فرض ایں نہ۔ تہ اے بیثہ قیاس مع الفارق، یعنی اے بیثہ ہمے رنگا کہ ککڑا لیڑو سرا قیاس کنے۔ ہمے وجہ ءَ جا جمعہ فرضیں نماز ءَ را عید غیر فرضیں نماز سرا قیاس کنگ صحیح نہ۔ ہما طبقہ کہ گوشگا کہ جمعہ نماز ءَ جو پیشا سنت نیستیں، آہانی پنچمی دلیل ایشیں کہ ہرچی کہ نماز نبی صلی اللہ علیہ وسلم ءَ و صحابہ کرام رضی اللہ عنہم ءَ جمعہ نماز ءَ جو پیشا پڑھتگاں، ہمے کل نفلیں نماز اتاں، ہمے کل نفلیں نماز اتاں، سنت نہ اتاں۔ ہما طبقہ کہ جمعہ نماز ءَ جو پیشا گوشگیں کہ سنت استاں، ہماہاں اے دلیل جواب اے رنگا داثہ کہ ہما نماز کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ و صحابہ کرام رضی اللہ عنہم ءَ جمعہ نماز ءَ جو پیشا پڑھث، ہما نفلیں نمازے نیا، بلکہ ہما جمعہ پیشی سنتیں نمازے۔ پچے کہ حضرت سلیک الغطفانی رضی اللہ عنہ باروا حدیث اندر آتکہ کہ آہیار نبی صلی اللہ علیہ وسلم ءَ خطبہ اندرا ٹوک کھدو جمعہ نماز ءَ جو پیشی نماز باروا تاکیدا گوں حکم فرمائتہ کہ قم فارکعہما، یعنی کڑو بی دو رکعت پڑھ۔ اے حدیث اندرا نبی صلی اللہ علیہ وسلم ءَ نشتگیں صحابی ءَ را کڑو بیگ و دو رکعت پڑھگ ءِ حکم فرمائتہ۔ او نفلیں نماز باروا صرف ترغیب کئے۔ حکم ءَ نئے۔ ادا کہ تاکیدا گوں حکم آتکہ تہ اشیا صاف ظاہر بیگیں کہ جمعہ نماز ءَ پیشی نماز نفلیں نمازے نہ، بلکہ سنت مؤکدہ ایں۔ ہمے وجہ ءَ اے دلیل صحیح نہ کہ جمعہ نماز ءَ پیشا نبی صلی اللہ علیہ وسلم ءَ و صحابہ کرام ءَ صرف نفل پڑھتاں۔ باقی ہما طبقہ کہ گوشگیں کہ جمعہ نماز پیشا، جمعہ نماز ءَ پیشا سنت استاں، ہماہانی صریح دلیل ہمیش کہ ہپت حدیث ءَ ثابت بیتیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جمعہ نماز ءَ پیشا سنت پڑھتاں۔ دومی دلیل ہمیش کہ صحابہ کرام رضی اللہ عنہم ءَ دے جمعہ نماز ءَ پیشا سنت پڑھتاں۔ چونکہ امام عبدالرزاق ءَ وتی کتاب مصنف ءِ اندرا لکھدا، عبداللہ بن مسعود رضی اللہ عنہ باروا روایت آڑتا کہ عن قتادة أن ابن مسعود رضي الله عنه كان يصلي قبل الجمعة أربع ركعات وبعدها أربع ركعات، رواه عبد الرزاق في مصنفه۔ اے روایت امام عبدالرزاق ءَ وتی کتاب مصنف ءِ اندرا آڑتا، صححه الحافظ ابن حجر۔ اے روایت ءَ را حافظ ابن حجر ءَ صحیح قرار داتا۔ اشی ترجمہ اے رنگیں کہ حضرت قتادہ رحمت اللہ علیہ فرمائنگیں کہ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ءَ جمعہ نماز ءَ پیشا دے چار رکعت پڑھت و رندا دے چار رکعت پڑھتی۔ حافظ ابن حجر ءَ اے روایت ءَ را صحیح قرار داتا۔ امام طحاوی ءَ عبداللہ بن عمر رضی اللہ عنہما باروا روایت اے رنگ آڑتا کہ عن جبلة بن سحيم عن عبد الله بن عمر أنه كان يصلي قبل الجمعة أربعا لا يفصل بينهن بسلام ثم بعد الجمعة ركعتين ثم أربعا، رواه الطحاوي في كتابه شرح آثار الطحاوي، رقم الأثر۔ تو اے حدیث امام طحاوی ءَ وتی کتاب شرح الآثار اندرا روایت فرمائتا۔ اے روایت نمبر ہمے کتاب اندرا 241۔ اے روایت ترجمہ اش ایں۔ حضرت جبلہ رحمت اللہ علیہ، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ باروا بیان فرمائنگیں کہ آہیا جمعہ نماز ءَ پیشا یکیں سلام ءَ گوں چار رکعت پڑھت۔ سعید بن منصور رحمت اللہ علیہ صحابہ رضی اللہ عنہ باروا یک روایت آڑتا کہ آہاں جمعہ نماز ءَ پیشا سنت پڑھتاں۔ إن الصحابة رضي الله عنهم كانوا يصلون قبل الجمعة أربع ركعات، رواه سعيد بن منصور في سنن سعيد بن منصور۔ اے حدیث امام سعید بن منصور ءَ وتی کتاب سنن اندرا آڑتا۔ ایشی ءِ ترجمہ ہمیش کہ بے شک صحابہ رضی اللہ عنہما جمعہ نماز ءَ پیشا چار رکعت پڑھت۔ عمرو بن سعید بن العاص رضی اللہ عنہ ءَ دے روایت کتا کہ صحابہ رضی اللہ عنہما جمعہ نماز ءَ پیشا چار رکعت پڑھت۔ قال عمرو بن سعيد بن العاص: كنت أرى أصحاب رسول الله صلى الله عليه وسلم فإذا زالت الشمس يوم الجمعة قاموا فصلوا أربعا۔ رواه عبد البر، رواه ابن عبد البر في كتابه التمهيد۔ اے حدیث امام ابن عبد البر ءَ روایت کتا وتی کتاب تمہید اندرا۔ اشی ترجمہ اش ایں، حضرت عمرو بن سعید بن العاص رضی اللہ عنہ فرمائنگا کہ من دیث کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیاں جمعہ روشا پیشین پلوا روش لڑگا ژ رندا نشت یا ژ کڑو بیث و جکث و چار رکعت پڑھث۔ اے روایت ءَ ژ صاف ظاہر بیث کہ صرف دراژ آؤکیں صحابیاں نہ، بلکہ مسجد اندرا نشتگیں صحابیاں دے، چونکہ جمعہ وخت بیث، تہ کڑو بیث و جمعہ نمازا ژہ پیشا یپڑے چیار رکعت پڑھثش۔ تہ اشی مطلب ہمے بیگا کہ ہمے نماز کہ صحابہ کراما جمعہ نمازا ژہ پیش پڑھث، ہمے تحیت المسجد نماز نہ یا، بلکہ جمعہ نمازا ژہ پیشی سنتانی نماز۔ اے دوئیں روایتانی اندرا لفظ صحابی نیاتکہ، لفظ صحابی نیاتکئی ایں، بلکہ لفظ صحابہ اور اصحاب آتکئی ایں کہ اے ٹوک ثبوتا دیغ ایں کہ صرف یکے دو صحابیاں نہ، بلکہ بازیں صحابیاں جمعہ نمازا ژہ پیشا سنت پڑھثاں۔ اشیا ژہ علاوہ ہما طبقہ کہ گوشگاں کہ جمعہ نمازا ژہ پیشا سنت استاں، ہما اے دلیلا دے پیش کنگاں کہ ہما سنت کہ پیشین نماز ایگاں، جمعہ نماز سنت دے ہما ہاں۔ پچے کہ صلاة الجمعة تحل محل صلاة الظهر يوم الجمعة في حق من وجبت عليه الجمعة، وهذا باتفاق المذاهب الأربعة. وصلاة الظهر تتبعها سنة قبلية وسنة بعدية۔ یعنی اے ٹوک چکا چیاریں مذہب متفقاں کہ ہما مردمانی سرا کہ جمعہ نماز فرض بیثئی ایں، ہماہانی واسطہ پہ جمعہ نماز پیشین نماز ہندا گرگ ایں۔ و پیشین نمازا گوں پجیا نمازا ژہ پیشی و رندی سنت دے استاں۔ تہ ہمے پیشین والائیں سنت جمعہ پہ دے استاں۔ فقد قال الحنفية والشافعية أن سنة الجمعة القبلية كسنة الظهر القبلية وقتا وعددا۔ یعنی حنفی و شافعی مسلک والاں گوشتہ کہ جمعہ نمازا ژہ پیشی سنت وخت و عدد اعتبارا ژہ پیشین نمازا ژہ پیشی سنتانی ڈولایاں۔ و پیشین نمازا ژہ پیشا سنت استاں۔ ہمے باروا صحیح بخاری اندرا اتکہ کہ عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم كان لا يدع أربعا قبل الظهر وركعتين قبل الغداة، وركعتين قبل الغداة۔ رواه البخاري۔ اے حدیث صحیح بخاری اندرا اتکہ، حدیث نمبر 1142۔ اے حدیث ترجمہ ایش ایں، حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنگا کہ نبی صلی اللہ علیہ وسلم چیار رکعت پیشین نمازا ژہ پیشا و دو رکعت فجر نمازا ژہ پیشا پابندی گوں پڑھث۔ تہ نی کہ اے حدیثا ژہ پیشین نمازا ژہ پیشی چیار رکعت سنت ثابت بیتہ، تہ خود بخود جمعہ نمازا ژہ پیشی چیار رکعت سنت دے ثابت بیتہ۔ پچے کہ ہما کہ پیشین سنتاں، ہما جمعہ دے سنتاں۔ اے موقف ءِ تائید ءَ امام بخاری رحمت اللہ علیہ دے کنگ ءَ، چونکہ بخاری کتاب ءِ اندرا آتکئی ایں، بخاری شریف ءِ کتاب ءَ ما یک بابے آتکئی ایں پورا ایں۔ صحیح بخاری اندرا اے عنوان ءَ گوں یک پورا ایں بابے آتکئی ایں کہ باب الصلاة بعد الجمعة وقبلها۔ اے باب ءِ نام ایں کہ باب جمعہ نماز ءَ پیشی و پدی سنتانی باروا۔ گڑا امام بخاری ءَ بطور دلیل پورا ایں باب ءِ اندرا صرف یک حدیثے آڑتہ کہ آ عبداللہ ابن عمر رضی اللہ عنہما اے رنگا روایت کتہ۔ عن عبداللہ بن عمر أن رسول الله صلى الله عليه وسلم كان يصلي قبل الظهر ركعتين وبعدها ركعتين۔ عن عبد الله بن عمر أن رسول الله صلى الله عليه وسلم كان يصلي قبل الظهر ركعتين وبعدها ركعتين۔ رواه البخاري۔ اے حدیث صحیح بخاری اندرا آتکہ، حدیث نمبر 845۔ ترجمہ ایش ایں، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمائنگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم پیشین نمازا پیشا دے دو رکعت پڑھس و رندا دے دو رکعت پڑھسی۔ ایدا امام بخاری رحمت اللہ علیہ باب بستہ جمعہ سنتانی و باب اندرا آڑتگنتی پیشین سنت۔ تو اشیا جو صاف ظاہر بیگیں کہ امام بخاری تحقیق دے ہمیشیں کہ ہما کہ پیشین نمازا جو پیشی سنتاں، جمعہ نمازا جو پیشی سنت دے ہما ہاں۔ و اے ٹوک چکا اہل سنت اجماع کہ پیشین نمازا جو پیشا سنت استاں۔ چونکہ پیشین نمازا جو پیشا سنت استاں، تا جمعہ نمازا جو پیشا دے سنت استاں۔ پچے کہ امام بخاری یا پیشین پیشی سنتاں را جمعہ پیشی سنت قرار داتا۔ اشیا جو علاوہ اے طبقہ جمعہ نمازا جو پیشی سنتانی ثبوت واسطہ پہ اے دلیل دے استیں کہ حرمین شریفین اندرا جمعہ روشا سری آذان وقتا، سری آذان وقت اندر بی، او یعنی حرمین شریفین اندرا جمعہ سری آذان وقت اندر بی، وقتا جو پیش نوی، وقت اندر بی، او آذانا جو رندا باقاعدہ پابندیا گوں جمعہ پیشی سنتانی پڑھگ واسطہ پہ 5 منٹ وقفہ دیاں۔ او 5 منٹا جو رندا خطبہ والائیں آذان دیاں۔ اگر جمعہ نمازا جو پیشی سنت ثابت مویثینا یا بدعت بیثینا، تو حرمین شریفین اندرا ہرگز اشانی پڑھگ واسطہ پہ وقفہ نداتش۔ جمعہ نمازا جو پیشی سنتانی باروا کلاں جو زیادہ انصاف ٹوک ابن تیمیہ رحمہ اللہ مجموعہ فتاوی اندرا اے رنگا لکھدا کہ فمن فعل ذلك لم ينكر عليه ومن ترك ذلك لم ينكر عليه۔ یعنی ہر کسے آ کہ جمعہ نمازا جو پیشا سنت پڑھسگاں، تو ہما دے غلط نئے، و ہر کسے آ کہ نہ پڑھسگاں، تو ہما دے غلط نئے۔ اے بحث لافا ہما دلائل کہ آتکگاں، ہمے دلیلاں جو اے ثابت بیثہ کہ جمعہ نمازا جو پیشا بلا شک و شبہ سنت استاں۔ باقی ہر کسے آ کہ امام مالک و امام احمد بن حنبل رحمت اللہ علیہما مذہب مطابقا جمعہ نمازا جو پیشا سنت نہ پڑھسگاں، تو ہمے دے غلط نئے۔ و ہر کسے آ کہ امام ابو حنیفہ و امام شافعی رحمت اللہ علیہما مذہب مطابقا جمعہ نمازا جو پیشا سنت پڑھسگاں، تو ہمے دے غلط نئے۔ و غلطیں صرف ہما مردم کہ اے دوئیناں ژہ یکیا را غلط قرار دا۔ تا مطلب ہمیشیں کہ جمعہ ژہ پیشا سنتانی پڑھگ ہپت حدیثا ثابت نے کہ نبی صلی اللہ علیہ وسلم وت پڑھسگاں، یعنی نبی صلی اللہ علیہ وسلم عملا ثابت نے کہ جمعہ ژہ پیشا سنت استاں، و ہمے رنگا صحابہ عملا ثابت نے کہ جمعہ ژہ پیشا سنت استاں۔ باقی پچے کہ اے یک اجتہادی مسئلہ ہے، تو کسے ائمہ مجتہدین آ جو کسے آ اے ثابت کھدگاں، کسے آ ثابت نہ گوسگاں۔ تو ہر کسے کہ ہما امام تقلیدا کنگئے، ہما امام تحقیقا قبول کنگئے کہ آہی آ گوشتہ کہ سنت نیاں، تو ہما بلاں سنتا مہ پڑھی، پر پڑھوکاں سرا اعتراضا مگن۔ اگر ہما امام آ کہ وتی اجتہاد آ گوں، وتی تحقیق آ گوں ہمے ثابت کھدا کہ جمعہ نماز آ جو پیشا سنت استاں، تو ہما بلاں سنتاں پڑھی، آ نہ پڑھوکاں سرا اعتراضا مگن، پچے کہ آہانی گرا دے امامانی تحقیق موجود ہے۔ ہر دوئیں طبقانی گرا امامانی تحقیق موجود ہے۔ غلط ہے صرف ہما مردم کہ قاضی بیت فیصلہ کنت کہ فلاں امام غلط ہے، فلاں امام صحیح ہے۔ یا ہما مردم غلط ہیں کہ وتی نفس پیروی آ کنت، وتی خواہشات پیروی آ کنت، ہما کہ جندار پسند بیثی گوشتی اے صحیح ایں، ہما کہ پسند نہ بیثی گوشتی ہما صحیح نہ ایں۔ یا ہمرگا کنت کہ یکیں امام تقلیدا مگنت، چی اودا زیری چو، چی اودا زیری چو، ہمے باہڑی باہڑی بی، تو ہمے مردم غلط ایں۔ تو اللہ تعالی مارا نیکیں عملائیں کنگ توفیق عطا فرمائنا، و دین سمجھگ و دین مطابقہ زندگی گزارگ توفیق عطا فرمائنا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔